aniga yaaco sababta uu xanaagi maxay ahayd waa lii foori saddex foor falxumaa lii saari yaa isaari nimanaa isaare ma diiday nimanaa isaare naaga meen waxay dheelaayeen laakiin ani haddiin dhahay maanta waa kanaa nin ragaa imaadi laba xaniyoodaa imaadi maxaas igu jawaabi baxay xaniyaha ka dhuudhuuq ani ma xanaaqi xaa u futeyan ku dhahay maxaa u xanaagtay amiino hey, wareysiiba ayaanta waa isku xiisna wallaaxiisna asalaamu calaykum asxaabta horta waa salaamantihiin baada sheeka yar ofisalaam kaar ahay idin soo gudbisay maasha allah mar walba waxaan jeclaa anaga kharaaxo iyo baashaad iyo in aan galno faniskayga I love you soomaaliyeen meel walba aad joogtiin one lof waa idin jeclahay mar walba waxaan jeclahay idinka in aa idin qanciyo idinkana aad igu qancisiin wixii akhbaaraad kalena kumentiga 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 aan isu soo tumo amiino haye maxaa haysaa wallahi caadi ilaa hadda soo khaday waa kana hadda waa i wacday maasha allah waxaan ku wacay waxaan ku wacay gobolkan horta ila fiiriya waa la ciyaaray hadalkii uu ii bedelay anigu cayaartii wadnu hadalkii ii bedelay waa dareemay marka in uu wax ka xumaan damacsa waa dareemay hadalkuu ii bedelay hadalka markuu ii bedelay hadalkiisa dhanaan iska xiraba inuu qaabdar u hadlay marka arka hadalka qaabdarada ahaa iska xiray se u xeeli kartaa qaabdara micnaha wixii aflagaado ahay war khaniiseedkii dhanan ugu soo fasaxay ana adduunka khaniisan u necbaa ben ilaahay caay waa saxanta saaxibsare laakiin odayga kula kaftamaystaami maya fiiri ramjaramiyawaaadii fiiri hadii la kaftamayo waxaa jirta waxyaaba caadi oo lagu raganimo oo lagu kaftamaa jirto soma sax ya magac naageed khaniis leh dadka ugu waco magac naageed ninka ragga ah magac naageed khaniis leh dadka ugu waco heblahi futaweyn yaaco waa ku jeclahay yaabay kaas nin asoo qori yaaco waa ku jeclahay saddex jeer markii soo qoriyaan dhahay agtiisa tag u sheeg inaad jeceshahay waa igu soo celiyay yaaco aan dhahay ninaa waxaas ku dhahooyaa waa ku jeclahay yaaco waa xanaaqi haddana ninkii waxaas ku soo dari yacqow waxaan kuu jeclahay ilaahay dartiis wallaahi alcadiim waa u sheegi yacqow jaceylka si qaldan ha u fahmin aan dhahay jaceylka si qaldan ha u fahmin ninkaa waxaas ku yidhi ilaahay dartiisaan kuu jeclahay halahaasa waxaa ula noqday yacqow dhimbil naareed war ilaahay dartiisa qof waa kuu jeclaan karaa waa kuu dhihi karaa ilaahay dartiisaan kuu jeclahay teeda kale horta yaaco midaa kaa maqan soomaaliga badigooda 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 yaa kulli ma aha badigooda ani adiga markaa isla joogno sheekada gar ay ugu hadlaayaan laakiin adiga markii xanaagtid oo degtid oo keligaa ku soo hertid qolkaaga gabadha kuu soo gashay waa maqlaaya waxay dhahaysa ninka naftirkiis vaalim waay vaalim waay vaalim madiina haddaa joogto iyo maka hadday joogto adigay ku qusaysaa waryaa ma anaanaa dhihin yaaco ilaahay dartiisaw ninkaan kuu jecliyahay ma anagaa dhihin jk asagaa sheekada si kale u bedelay maahine anigaa kow dhahay be waryaa vaalimnimada maxaa ka hele macnaha yaaco ku hor fadhiyaa ka waran a ani igu dulme
معنيك أنا دين ويل ولا الكعك وإله درتيسا وكنج عليه معنيك أنا دين ما حبني جاي شيء جيك أسرع شيء كده بدل محيده يعقوب كورتاج فالي ماتاي لكن ماشي أنكو سجى أنا أك جوابت أنكو سيدون جبدا جبدا أيدا سكال وحكة أهين أنا جماعة سكال وحميجين أنا كفتر إقراحا ودي يا عكاو والله خوفك وغفي عن أنا ما كان إلى جوتي تحيل هذا جيك خوفك وغفي عن تيك توك تاي إبرة بولشرة يا عكاو تيسا تجي ساسا ده فالم نمد ما حد يكون قصبي ما حد يكون كلفة نين كان صاحب كي هو باشالين واقفت مني كفتن كي وكحناقي أما ستوس عن نقطة حجلا أما ستوس عن نقطة حبها لكن قبل ما يحيطري جيكي كفتن لوك أهاي لا تري مايا وحي كلا تري عاو محاسك أهايين وحباسك أهايين ساس نوات تري وسنة أوجي جرقان يا أمير خان أو إيك أقول أمير خان ده وقتها وجي جرقان حافتر حتى أقول إيه أمير خان أسابك خورحة يا تسك خورحة يا سوك بأذيك لوشي تري وحاسك وضع إيمدو بس وعن قيري مركا ديزي أدي سي وحكا هاين أني أدي بلوت أدي أتليدا إلي أني قعن ليها أدي محاسو استعماش أساسو حناكت يشيك بي فوتي محاكا حناكت يشيك جيكي عاني محودا نكاس معني كي واي وأصبرا ساسو لهي يعكو أنا مثلا بني آدن أفوتكو آلي ما جرو مايا فوتي أدي نقولو غالا نو ماي فوتدا سحبكا دوز حب عادي ما هنا مايا اني هتا وحايد شيغا ددوينو ددوينو وحايد شيغا اني يا اصحاب تيدا ايلميغا ايو وحا الى جوغا نمبو ما ندخلي كرتي مايا اسو وحو كحناخي وحو يري مغا او بخيس او ناق مر ولبا اني ناغو متلاودا حاوم يا مؤوي واح موعو شيلا حاوة فيري عنيقا يعكو صببتو وحناقي محي إهيد والي فوري سدح فور فالحما لي ساري يا إساري نمنا إساري مديني نمنا إساري ناقا مينو عيدي لاي لكن أنا الدين داي مانتا واكنا من رقا إمادي لو حني يوضا إمادي ما حسيه جبابي بحي حنيها كالوخ أنا محناخي حاوفتي يوم قدام حاوحناكت أنا بخلوه أعتري أرد معنى حنيها كالوخ أنا مكا حناخي مكا قبحن عيارت أنا حاوفتي يوم قدام حاوه بحدي محاوه بحدي يا ملع قوروا أنا عيب يا حنيها كالوخ يا دتك حنيها كالوخ مركا نين ما دت حنيها كالوخ ما قلت هنا عملها جيكي مرخاتي اللي ذاك مرقاتي إليه ذا مرك واحد يشجع هرتا أنا يعكو ولا الكيوة صاحب كيوة دراد لا بس دقاشين إله شيء سي وشجع مش فوق الشجع أنا أصبر يا ده أنا سو وعي حتى لو صاحي صبرا صبته هو ولا الكي وصاحب كي معلم كيس أنا وعي لكن دت كظالمين تاء أشجع حد أن معه أنا جوا كسودوي يا وكسودوي هبل كشيخ هبل كشيطان أتاي دليو وكسودوي أسرقنا سلانت كعقادني أنا جوي دسمحو سلانت إيجاد لا إياه إيجو سلان بالفيري بين هذا النمر أن كسمي أنا ويل باكو سلامو كقاد سلانت ما ويل باكو جعلت ما يكو كسلانت كقاد سلانت كبعدي أنت والله يعكو وكجعله سدح جرمك السوقر يا يعني يعكون هنا كجعل إما هذه أبين وقت جاس عقدتك وجرينه سكان وفسره يزن أنا كمحاناي أنا كمحاناي خشنا أنا يا أناك أصحابك خلفاء الراشدين كأسناء إلهي درتيسا كجعله أسمى دي دنيا دي اللي رعسي لها إلهي درت اسمي والله بالله إله أضائق مرقاتي أحلن وأوقت عاضن وأهدن وأبتاي
إلهو أذعق مرقاتي يعقوب وعند قفا إلهي درتي سكو جعل جعلك سكنها أفسرني عندي إلهو مرقاتي وعقيا مركز ظالم يالكن أو يعقوب أذعق أنت معنا عني مركي إلى جوجا أفكي معيها يا مركي أذعق كو إيمان أفكي كو معينا يا أنا ربط كو شيء أنا وحن كلها يا يعقوب سبريرة وجهك وجهي أم كلها ولالكي ذات كان إسكت نفركو أنا كن رجع أي dabar ka dad ma ka toogahay riyadi maxaaladiin marka waxaan ku dhahaa jk maadaama hadda oo yacqoob la hadashay oo ninka xanaaqsan yahay saddexdo amaan shanto amaan ku deey afwan yacqoob yacqoob waxa tahay yacqoob waxa tahay yacqoob waxa tahay وجوين لوشتا سومرسيوم يا وجيز ما كأرد تواب كروري بعبسي دانيار ما ليه كيسلا أمير خانة وإكاي معتير وجي جرقان وجي جرقان كيسلا وأنا أنا مددك مي جدام يا ما سا وديار سنة في رأي إيه كديسي أمين خان واقع أمين خان واقع أمير ما هذه هذه أمين خانة نقول لا أمين خان ولا كيس كيرا وجي وجي جرقان وجوين ورا أنا سعيد وجي لا شدو شبده وجحوم شبده مقارتي يا عقوب شب مركز سعاي معلن كاغل يا عقوب حبر عمل مركز سعاي يا وريا وريا هذا حد يسو حرام يا سود سو غشاي هذا كور سود كو جعما ودين ورا كاميرا ذي كا يا عقوب يا عيني مي انا سود كو جعما يا عقوب هذه بعد كور سروال كو جعما يا يا بلاستيك وجبه ايش كنت شبه يا عقوب ولالك انا كو جعلهاي وحسن والله وبالله وطالله انت إيه مجران واسك هدلا واسك باشالا انا حتى مالحونا اقوم تشجي عكو لكن والله مكو سوق هذاني وحاتري هذا الججل عني هذا الخوم اللوت شما هذا الججل عنكو داي يعكو عني هذا شما نقدم بيس مركي خانيسيالكو هذا الجرن فيلنك يا باي إلا هبينكو اكو بحري ودي سوي كان الباك سوي حرتا واكو تكتي لي هبينكاس مركو حاس كفتم واي أنا وحياة بسمي ما جعلي أنا نفتر كيغا لكن يعقوب ولا الكيغا تاي صاحب كيغا تاي أردي كيغا تاي ولي بد أردي إذا أقول شرفت بدنا تاي thank you إنك سو أبين بدنا تاي يعقوب شف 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 أوكي يعقوب صاحب كيغا أصل باشان لمر ولا بعض سلك أفتح دم أنا عينين هذا لي لو رالا هودي رالا رالي نخ يعقوب إحنا صادق محمد هذا فرح يعقوب دول ميجا دتك وران اسك الى لساعدتي وكو جعلاي ماشي ماشي هذا واي هذه اسارقنو اصل باشالنو انا اسك حناجيو لكن عيارتي انا اسكي بحي في دنيا يلا جيران اسك الى ثانك يو